ویژنری گروپ ءَ ہمک وہد ءَ مثبت صحافت ءَ فروغ داتگ، جب تک اللہ تعالی ءَ موقع داتا چوش عوامی خدمت ءَ برجاہ داری۔ ویژنری گروپ ءَ وتی 20 سال ءِ دور ءَ ملکی ءُ درملکی صحافت ءَ بھرپور کردار ادا کتگ۔ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءُ آئی ءِ ٹیم ءَ مراد بات پیش کنیں۔ نیشنل ہائی وے ڈنگرہ ءِ نزیک کار ءُ ٹرک ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا یک مردمے بیران۔ ریسکیو بنجل ءِ ردا بیران بیوکیں مردم ءِ پجار محمد اسد جمال ولد محمد اکبر جمال سکنہ لہڑی ءِ نام ءَ چہ بیتا۔ جمعیت علماء اسلام مرکزی رہشون مفتی محمد قاسم ءَ گوشتا، بلاول بھٹو ءِ نیمگ ءَ چہ مولانا فضل الرحمان ءَ بلوچستان حکومت ءِ شمولیت ءِ پیشکش جمعیت ءَ رد کتگ۔ آئی ءَ گوشتگ، بلوچستان ءِ امن ءُ امان ءِ جاورحال تشویشناک اَنت۔ بھارتی آبی جارحیت ءِ ہلاپ پاکستان پیپلز پارٹی ضلع کیماڑی ءِ زیر اہتمام بلدیہ ٹاؤن ءَ چہ شیر شاہ پراچا چوک تاں زہرشانی روانک کشتگ۔ کراچی ءَ سروزیر سندھ مراد علی شاہ، وفاقی وزیر برائے قومی ورثہ ءُ ثقافت اورنگزیب خان کچھی ءِ نیام ءَ مزار قائد ءُ نیشنل لائبریری امور ءِ سرا اہمیں دیوان بیتگ۔ دیوان ءَ مزار قائد ءِ کش گورا تجاوزات ءِ ہلاسی، صفائی، سیکیورٹی، شہری سہولیات ءِ گہتری، درقانونی کچرا دور دئیگ ءِ گرودار ءِ واستہ مشترکہ گامگیج ءِ سرا تپاک کنگ بیتگ۔ نواب شاہ ءَ ہم پیٹرولیم مصنوعات ءِ ودی بوتگیں نیادانی اثرات واضح وڑا محسوس کنگ بوگ ءَ اَنت۔ پیٹرول گران بیگ ءَ چہ شہری، کسان، مزدور، نودربر، کسانیں کاروباری مردم جیڑہانی دیمپان اَنت۔ ٹرانسپورٹر ءَ کرایہ گیشی ءَ گوں ہمک وردنی چیزانی نہاداں گیشی بیتگ۔ سیالکوٹ ءَ مصنوعی گران نہادی ءَ مہلوک تکانسر کتا، ہمک روچے کارمرز بیوکیں چیزانی نہادانی تہا گیشی بوتگ۔ انتظامیہ ءِ ردی پالیسی ءِ سبب ءَ دکاندار وتی دل ءِ تب ءَ نہاد ءَ بندگ ءَ اَنت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ ناڑوک ءِ کوچگ ببری ءِ تر ءُ تاب کنان ءَ ناشرکارانی ہلاپ برجاہیں آپریشن شابان ءِ جائزہ زرتگ۔ آئی ءَ آپریشن ءَ بہر زوروکیں پولیس اہلکار ءَ گوں گند ءُ نند کتگ، آہانی خدمت ساڑتگ ءُ ہنا اوڑک سانحہ ءِ شہداء ءِ کہول ءَ چہ تعزیت کنان ءَ ہمک ممکن حکومتی کمک ءِ یقین دہانی کنائینتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا پاک فوج، ایف سی بلوچستان ءُ پولیس ءِ مشترکہ آپریشن شابان جتائیں دمگاں برجاہیں۔ تازہ کاروائیاں گیش سئے مبینہ ناشرکار ہلاک بوتگاں، جبکہ بنشون ءِ گوشگ اِنت کہ آپریشن شابان ءَ ہلاک بیوکیں ناشرکارانی کچ 67 ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ دمگ بولان ءَ دو ٹرکانی نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا سئے مردم بیران بیتگ۔ پولیس ءِ ردا ویل راجی مزن دگ ءِ سرا پیش اتکگ۔ پولیس ءِ گوشگ اِنت بیران بیوکیں سئے مردمانی سیادی صوبہ سندھ ءَ چہ گوشگ بیگ ءَ اِنت۔ نصیر آباد ءَ نوتال مزن دگ ءِ سرا ناشناسیں مردماں لین ءِ ٹاور ءَ تراکناکیں مواد ءَ گوں تاوان داتگ۔ ڈی ایس پی شمل علی سولنگی ءِ ردا تراک ءِ سبب ءَ یک لین ءِ ٹاور سرجم ءَ تباہ بوتگ، جبکہ دومی ءَ کمیں تاوان رستہ۔ لین ءِ ٹاور ءِ تاوان بوہگ ءَ چہ بلوچستان ءِ گیشتریں دمگاں لین ءِ فراہمی معطل اِنت۔ اوستہ محمد ءَ بنجاہی حکومت ءِ نیمگ ءَ چہ پیٹرول ءُ ڈیزل نیاد ءَ یکشل ءَ گیشی ءَ گران نہادی ءِ نوکیں طوفان ودی کتگ۔ ایندھن نیاداں گیشی ءَ پد شہر ءَ ہمک روچ کارمرز بیوکیں چیزانی نیاداں یکشل ءَ گیشی بوتگ۔ ٹرانسپورٹ ءِ کرایہ ءِ تہا ہم گیشی کتگ۔ جیکب آباد ءَ لیڈی ہیلتھ ورکرز ءَ پروگرام ءِ ممکنہ نجکاری ءِ ہلاپ پریس کلب ءِ ڈن ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت لیڈی ہیلتھ ورکرز پروگرام مہلوک ءَ بنکی آسراتی دیگ ءَ ہاسیں کرد ادا کنت۔ آئی واستہ نجکاری قبول کنگ نہ بیت۔ ضلع کیچ ءِ دمگ ہوشاب ءِ جاہمنند ڈاکٹر علی ءَ یک ویڈیو بیان ءَ دعوی کتگ کہ آئی ءِ بچ حمل اختر ءَ گوں رابطہ منقطع بوتگ۔ آئی ءِ شک ایں کہ آ سلاہ بندیں مردماں وتی ہمراہ برتگ۔ آئی ءَ حکام ءَ گوں وتی بچ ءِ بازیابی ءِ لوٹ کتگ، گوشتگ اگاں آئی ءِ بچ وتی مرضی ءَ چہ تنظیم ءَ ہوار بیتگ گڑا کہول آئی ءَ گوں لاتعلقی ءِ جار جاں۔ کراچی بار ایسوسی ایشن ءِ گچین کاری سرجم بیتگ اَنت۔ وکلا برادری ووٹنگ ءِ وسیلہ ءَ وتی نوکیں قیادت ءِ گچین کتگ۔ گچین کاری ءَ پد سوبمندیں امیدوار ءَ مراد بات دیگ بوتگ، جبکہ نوک گچین بوتگیں قیادت ءَ وکلا ءِ جیڑہ ءِ گیش ءُ گیواری ءُ بار ءِ گہتری ءِ واستہ کار کنگ ءِ عزم درشان کتگ۔ گوادر پورٹ ءَ پاکستان ءِ زری تجارت ءِ اہمیں سنگ میل عبور کنان ءَ اولی کامیاب کمرشل بنکرنگ آپریشن سرجم کتگ۔ اے operation Gwadar port authority, national logistic cell, Gwadar international terminals limited, عالمی توانائی کمپنی وٹول ایشیا ءِ یکجائی کمک ءَ گوں 9 ءَ بگر 12 جولائی ءِ نیام ءَ کامیابی ءَ گوں سرجم بوتگ۔ کراچی شہر ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم جمبر ءُ ساچان بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ تیزیں گوات ءِ ہمراہی ءَ نود شنزگ ءِ گمان اِنت۔ کراچی ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 36 ڈگری، چشکہ کم ءَ چہ کم درجہ حرارت 29 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔